السلام علیکم دوستو، کیسے؟ امید کروں سب خیر خیریت سے ہوں گے۔ میں ہاں محمد ایاز، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ آفیشل۔ ماشاءاللہ چہرے تے مسکراہٹ ہے۔ سارے ماشاءاللہ سارے بھائی دی شادی ہے تے ٹینٹ وغیرہ سارے آ ڳئے، تہاکوں ݙکھیندے پئے ہیں ٹینٹ سیٹنگ۔ تے ماشاءاللہ یعنی کہ آ تاں ڳئے، ہلے ٹینٹ سیٹنگ مکمل کائنی تھئی۔ تے جیویں سیٹنگ مکمل تھیسی تو اڳلا ماحول ݙکھیندے۔ 1، 2، 3، 4۔ یار ماشاءاللہ کہ تمبو کھڑا تھی چکے پنڈال اچ، تہاکوں ماحول ݙکھیندے، ماحول کیسا ہے۔ تساں چینل سبسکرائب، لائک، شیئر کریسو تاکہ روز دی ویڈیو آپ تک بر وقت اچھی اچھی پہنچدی رہے۔ ݙکھیندے پئے اندر دا ماحول، اندر ماحول کیسا ہے۔ ہݨ سارے لڳ ڳئے نا؟ لڳ ڳئے؟ لڳدے تے پئن اوکھے سوکھے۔ چاہ ہے نا۔ اللہ۔ ماشاءاللہ اندر داخل تھی ہیں پنڈال اچ تے ݙکھیندے پئے ماحول۔ ݙیکھو نا، اے کرسیاں وغیرہ اے آئے پئن، اے لڳے ہݨ دا فٹ نہیں کریندے۔ انہیں کوں فٹ کرݨے تقریباً صبح صبح، یعنی کہ کھانے کنے پہلے اساں فٹ کر ݙیوݨے۔ اور یعنی کاریگری آئے کھڑے ہن تے انہیں کوں اساں آکھے فٹ کرݨے کہ ہݨ سے سویر تک فٹ کر تے ݙے ویسوں۔ ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا ماحول ہے۔ انشاءاللہ جیڑھے مکمل سیٹ تھی ڳیا تو ول ݙکھیساں ماحول، ساݙے اندر دا ماحول کیسا ہے۔ السلام علیکم، چاچا سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ خوش؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہے۔ خوش۔ ارے تیرا بھائی، یہ کھٹو چوں۔ جی ہاں جی، یادگیر رہ ویسی، چلو۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں سائیں، لائٹ تے کتھاں فون کیتے؟ اچھا، چلھے ٻئے کتھے ہن سارے ݙو؟ اے انہاں دے گھر۔ اے کیڑھا چھوہر ہے؟ ایکوں آکھ ݙو ترے۔ سائیں، کھٹو کڈھݨ سارے پاسے رواج ہے۔ جیندی شادی تھیوے، او ہک ٻئے دے گھروں کھٹو بسترا چا گھندے۔ میں پئے چاوݨ، میرا کزن میرے نال ہے۔ ہاں، سب میرے جھوڑے ودے ہیں۔ سارے پتہ نہیں کون ڈھوئے تھی۔ لائٹنگ سیٹنگ تھی ڳئی ہے، لیکن کوئی چس ہے، کوئی چس کائنی۔ 1، 2، 3۔ ماشاءاللہ کتنا پیارا۔ ایݙو چس ہے، ایݙو ہک پاسے چس ہے، کوئی چس کائنی۔ بھئی آکھیا میرے بھتے نا، اے اوہی کیتے، لیکن لڑی ٻہوں وݙی ہئی نا، ݙیکھݨ ٻہوں وݙی لڳدی پئی، لیکن لڑی صرف ہیں جگہ تھئی ہے، ݙیکھ پیا، صرف ہیں جگہ تھئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سارے بس کزن وزن ساری سیٹنگ کزن دے، باقی ماشاءاللہ وی آئی پی سیٹنگ تھئی ہے، صرف ہیں جگہ تے کمی رہ ڳئی بس۔ ماشاءاللہ ویور، اڄ دل بہت ہی خوش تھیندا پئے۔ پنڈال جیڑھا مقصد ہے سیٹنگ تھئی پئی ہے۔ 1، 2، 3۔ ماشاءاللہ کتنی خوبصورت سیٹنگ ہے، ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ کتنی پیاری لک ہے۔ جنہیں ساݙے انہاں کاریگر، میں انہاں دا بہت شکریہ ادا کراں جنہیں سیٹنگ کر ݙتی ہے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے ملے چودھری دے چندر، چودھری دے چندر، کیا حال ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، مبارکاں تھی ڳئی، ٻہوں ڈھڳ ڈھڳ مبارکاں شادی دیاں۔ ماشاءاللہ۔ اللہ پاک خوش رکھے، خوش ہے، طبیعت ٹھیک ہے؟ اے ماشاءاللہ سارے ملیر ہن کہ اے سارے گھر ڳئے تقریباً کتنی کلومیٹر تھی سی؟ او کوئی 35، 40 کلومیٹر ہے۔ ہاں، سردی ہے، ساری محبت کیتے، ساری شادی تے شرکت کیتی نے۔ ماشاءاللہ، محبتیں دعائیاں سائیں دے، ماشاءاللہ، ٻہوں سوہݨا نظام۔ کیویں ماشاءاللہ پنڈال دا بہترین پنڈال بݨیا کھڑے، ٻہوں اچھا مہماناں دی آمد ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ، تہاݙے ٻہوں شکریہ۔ ٻہوں دل دے نال۔ اساں تہاݙا شکریہ ادا کرݨا ہے۔ ماشاءاللہ، گݙی بھیجی اسپیشل چاوݨ کیتے۔ اچھا، اچھا۔ تے گݙی اصل جوان دا ارادہ کائنا آوݨ دا، اساں بھیجی گݙی اپݨی، میں اسپیشل گݙی بھیجی ہے، تے جوان گݙی ساں چڑھائے سے۔ ماشاءاللہ، یہ دیکھو ماحول، دیکھو کیسا ہے ماحول۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں وے عاصم میاں، ماشاءاللہ نال خیر تے پہنچا جوان۔ ماشاءاللہ، میں شکریہ ادا کرنا، سارے رشتہ دار ہن کہ ساری ماشاءاللہ انہیں شادی دی شرکت کیتی ہے۔ اللہ پاک انہیں خوش رکھے۔ ایݙی سردی دے باوجود ولا انہیں ماشاءاللہ ساکوں ایں موقع تے یاد کیتی رکھے۔ سردی کیویں ہئی؟ سردی ٻہوں زیادہ، ٻہوں زیادہ سردی ہے۔ لیکن جوان ودا کمدا ہے۔ ولا ہمت ہے، میں کہ توں باہر چا جلاں۔ لیکن ہے کہ ہݨ کجھ حوصلہ تھیا ٻیٹھے۔ نہ، نہ، ماشاءاللہ۔ کجھ سردی لہہ ڳئی ہے، لیکن ہݨ کجھ گرم تھی ڳئے۔ اچھا، اچھا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ آمین۔ اللہ آمین۔ بس کر میاں، بس کر۔